بات ہے جی، کیا بات ہے جی۔ اس ٹائم کاکڑا ٹاؤن موجود ہے۔ کوئی تندوراں نی روٹیاں لگی رہیاں جی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ساڑی خالہ روٹیاں لائی رہے اور تکی سکنے کہ تازی روٹی ہے جی، ماشاءاللہ دیسی روٹی۔ کنیاں روٹیاں لگنیاں جی تندورے نال؟ تندورے اٹھ روٹیاں۔ اٹھ روٹیاں۔ ٹھیک ہو گیا۔ اے کیہڑی جگہ جی؟ اے کسگما ہاتھی۔ کسگما ہاتھی، ٹھیک ہو گیا۔ جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی کسگمے نے برج پر۔ باقی میں خوبصورت ویو چیک کرتا، میں چلو تساں نال شیئر کرنا ساں کہ کسگمے نا برج تسیلا بہت پرانا برج ہے۔ ہے تکو جی مسر دال۔ او ہو ہو، دیسی ساگ، کیا بات ہے جی۔ اے کیا ریٹ ہے جی پلیٹاں نا؟ پلیٹ کتنے نی ہے جی؟ ناظرین، باقی کھانے نی ساگ اتھے کسگمے نا گندلاں نا ساگ۔ اے کسگمے نا ساگ ہے جی۔ اے گندلاں نا ساگ ہے۔ بسم اللہ۔ اے میں آنا جی، آنے 100 روپیہ پلیٹ ہے، 100 روپیہ۔ تے دال کیڑا لائی نی، چاہے دوئی مسراں نی۔ تے مسراں اے 100 روپیہ تے اگے ساڑے بڑے بڑے کھانے ہونے سے دال۔ آنے دن انیاں کرنی ہے۔ ہن اکھاں اے کھولی ہے، اے ساریاں توں مہنگی ہے۔ بجھا نے؟ اے ساگ ہے جی گندلاں نا، ماشاءاللہ اپنا ہی سواد ہے۔ گڈی بھمبروں یار منگا کے، گجر خان توں میرپور آ کے، او دوویں بہہ جائیے کسگمے جا کے، اوئے ماڑی وینی جے نپیا، ماڑی وینی جے نپیا انگاں وچوں ماہیا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی فیملی، امید کرتا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہو، اللہ تعالیٰ نے سو ایمان وچ سو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ اج ایک نویں ویڈیو تے نویں جگہ تے پیش آیا۔ اج ساڑا پروگرام ہے جی، ساڑے والد صاحب نے فرمائش کیتی ہے ابو ہوراں کہ جلساں جی بھمبر۔ اساں جیڑی خاص جیڑی مین جگہ جی، او اساں جانے جی بھمبر۔ اس ٹائم اساں موجود ہاں جی کاکڑا ٹاؤن، باقی تساں تکیا سی شارٹ جیہا کلپ بساں نا۔ او کاکڑا ٹاؤن نیچے روڈ ہے، اگے میرپور لگی جانی ہے، اور اپر جیڑا نا تساں اپنے لیفٹ جانا، یعنی بھمبر۔ اس بعد جیڑا ایک روڈ اچھنی ہے ساڑے خالق آباد، ادھروں وی جانی ہے۔ ڈڈیال سفر کرو، تقریباً ساڑا جیڑا ٹائم ہے کلومیٹر بننا، او 100 کلومیٹر، 100 کلومیٹر بننا ہے، تقریباً 2 گھنٹے نا راستہ ہے۔ اگر میرپور سوں اتھے اساں سفر کرسو، تقریباً 46 کلومیٹر بننا، گھنٹے نا سفر بننا۔ اساں ڈڈیال سوں آئے ساں، تقریباً اپنے گھروں نکلے ساں 8 بجے، ہن جیڑا تقریباً 9 ہوئی گئے۔ امید کرتا اج نی ویڈیو بہت پسند آسی، اگر پسند آئی تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل میرے ضرور سبسکرائب کرسو۔ انشاءاللہ راستے جیڑی خوبصورتی اسی او ایکسپلور کرساں، اسی کیپچر کرساں، جیڑے وچ راستے وچ خوبصورت مناظر ہوسن۔ بائی روڈ وی تساں دساں، باقی ساڑے اتھے جیڑے بھمبر نے کھانے وی دساں، اتھے بازار وی دساں، اور اتھے لوگ وی دساں۔ باقی تساں ویڈیو انجوائے کرو، ساڑے نال باہر موجود طلب بھائی ہن، باہر جیڑا اپنے گئے دوستاں ملے تے کاکڑا ٹاؤن جتنا دوست ہن، باقی او گپ شپ لاسن تے باقی جنہیں سفر طے کرنے، باقی تساں ویڈیو انجوائے کرو۔ آئے جی۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ ناظرین، یہ کسگمے نا گراں دے نال ہی بازار ہی ہے۔ اس جگہ ناں جی کسگما۔ باقی تساں روڈ چیک کری سکنے ہو اور سفر ساڑا شروع ہے۔ جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی کسکومے نے برج پر۔ باقی اساں اپنی گڈی کھلائی ہے، خوبصورت ویو تکیا تے میں چلو تساں نال شیئر کری لاں۔ اے تکو جی کسکومے نا کس ماشاءاللہ جی بہت ہی مشہور کس ہے۔ اور تکی سکنے کہ بھائی ہوراں مسے ٹرالی بھری ہے ریت نی، اتھاں نی ریت بہت مشہور ہے، کافی ریت اتھاں نکلنی ہے۔ باقی تکی سکنے کہ پانی چلی رہیا اس ٹائم۔ اور کیا بات ہے جی، خوبصورت ویو ہے، میٹھی میٹھی دھپ ہے، پانی چیک کرو جی۔ باقی اس ٹائم اساں کسگومے نے برجا موجود ہاں اور تساں دسنے آں جی خوبصورت ویو، ادھر وی تکو جی، کیا بات ہے جی۔ اے تکو جی کسگومے نی مشہور ریت تے نال ہی برج، کیا بات ہے جی۔ پانی چلی رہیا اس ٹائم ساوا ساوا۔ اور اے تساں تکی سکنے کہ ساری ریت ہے جیہڑی استعمال ہونی ہے کندھاں وغیرہ کی۔ باقی تکی سکنے کہ پانی اس ٹائم چلی رہیا، باقی بندے اندر اونٹ نوالی رہے جی، کیا بات ہے، تساں دسنے آں جی۔ اے ہے تکو جی بھائی یار اونٹ نوالی رہے اس ٹائم کسگومے نے کسا وچ۔ اچھا جی، دو اونٹ آندے نے جی۔ ہاں جی لالا، کیا بات ہے جی، زبردست۔ اور خیریت ہے؟ بھائی یار اونٹ نوالے جی، اونٹ نوالی رہے بھائی یار۔ ہے تکو جی بھائی یار اونٹ نوالی رہے اس ٹائم۔ جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی کسگومے نے برج پر۔ باقی میں خوبصورت ویو چیک کرتا، میں چلو تساں نال شیئر کری جاساں کہ کسگومے نا برج دسی لاں، بہت پرانا برج ہے۔ اور کسگومے نا کہ خاص گل اتھے ہے کہ اتھے ریت نکلنی ہے تازی، اور بے شمار ریت ہے، پانی شانی چلی رہیا اس ٹائم۔ باقی ادھر بھائی ہوراں ٹرالی آندی ہے، تساں دسنے آں بھرنے پے۔ اور امید کرساں کہ اج نی ویڈیو پسند آسی۔ اس ٹائم اساں موجود ہاں جی کسگومے نے برج، باقی تساں پچھے تک شارٹ جی کلپ، اور کسگومے نا کوئی گراں سی، نال ہی کوئی بازار سی۔ باقی تساں دسنے آں باہر اگے کوئی نکلی کے پیدل ہی آنے، چلو میں تھوڑا فری ٹری ساں، باقی جیہڑا نا اساں گڈی کھلائی وی، تساں دسنے آں جیہڑا نا کسگومے نا برج، اس پر تقریباً دو گڈیاں آرام سے لنگھی جانیاں۔ کیا حال ہے جی؟ صحت کیسی ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ہے، کیہڑی جگہ تو آئے ہو؟ جی ڈڈیال سوں۔ ماشاءاللہ۔ اور کیا ناں سوہنا؟ گراں چوں؟ ڈڈیال خاص بازار۔ خاص بازار۔ جی جی ہاں۔ شمیم احمد ناں ہے جی میرا۔ اچھا جی۔ کسگومے نے رہن والے۔ اچھا اچھا۔ تے ڈڈیال وچ میرے کافی دوست ہیں۔ ٹھیک ہو گیا جی۔ تے انگلینڈ تو آئے ہیں دو جی۔ چلو جی انشاءاللہ اچھے، تو باقی اور کوئی نویں تازی کوئی تیاری ہوئی ہے؟ بس ہتھا تو ملیا کوئی سینٹر ہونا۔ اچھا اچھا، کتنا ٹائم ہو گیا جی کسگومے اس بچے کی؟ جی؟ اس پلے کتنا ٹائم ہو گیا؟ اس پلے کی ہو گیا تقریباً کوئی 30 سال۔ 30 سال ہو گئے؟ جی ہاں۔ کیا سونی عمر سی جی؟ میری عمر ہو گئی ہے 50 سال۔ چلو صحیح جی، ماشاءاللہ، ہلے جوان لگنے جی۔ بس۔ چلو فٹنس ہی نہیں چاہیے۔ خوراکاں چنگیاں نے۔ جی جی، دیسی خوراکاں بالکل، ہاں۔ چلو جی، بہت شکریہ جی، جزاک اللہ، ماشاءاللہ۔ باقی آ تو کچھ بھائی نے ٹرالی شالی بھری آندی ہے جی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ ریت شیت کڈی آندی نے۔ بھائی یار اساں کی لبھی گئے ماشاءاللہ جی، کسگومے نا۔ تے ہاں جی، سفر کیسا رہیا؟ سفر بڑا چنگا رہیا، بڑے عرصے بعد میں اے پل جیہڑا تکیا آیا، اس ویلے تعمیر ہونا سی۔ اچھا۔ تے میں اج بڑے عرصے بعد آیا، تے میں پل تکیا، بہت طوفان ہے اچھنا، بڑا سیلاب اس طرح اچھنا، اچھنا، کیا پچھنے نی بات جی نہیں۔ تے میں سارے سلام دعا دینا، تے دعاواں یاد رکھیا نے، تے اللہ تعالیٰ تساں خوش رکھے، تے سارے کی سلام، نالا اسلام۔ میں ہن جلیا اگے پیمبر والے پاسے، تے مڑی اچھی تے میں ایسا حوصلہ جاسنا نے راہ، مڑی کے۔ پر منڈے راہ۔ تے پر منڈے نے راہ ایسا، تے میں سارے بھرا دعا کرا جا۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس۔ اے کسگومے نی بازاراں نی بور ہے جی، بہت پرانی، او نال کسگومے نا بازار آئی گیا جی ہن۔ اے ہے جی کسگوما بازار۔ ہے تکو جی تندوراں نی روٹیاں لگی رہیاں جی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ساڑی خالہ روٹیاں لائی رہے اور تکی سکنے کہ تازی روٹی ہے جی، ماشاءاللہ دیسی روٹی۔ کنیاں روٹیاں لگنیاں جی تندورے نال؟ تندورے اٹھ روٹیاں۔ اٹھ روٹیاں۔ ٹھیک ہو گیا۔ اے کیہڑی جگہ جی؟ اے کسگوما آپی۔ کسگوما آپی، ٹھیک ہو گیا۔ چلو، باقی ادھر اے ریڑھی کیا کیا لایا نے جی؟ ریڑھی بھی ہنڈیاں لگیاں۔ اے دال شال کونی؟ اچھا۔ کیا کیا پکیا جی؟ دال پکی ہے۔ ہے تکو جی، مسر دال۔ گندنا نا ساگ۔ او ہو ہو، دیسی ساگ، کیا بات ہے جی۔ اے کیا ریٹ ہے جی پلیٹاں نا؟ پلیٹ کتنے نی ہے جی؟ پلیٹ 100 روپے نی۔ 100 روپے نی پلیٹ ہے جی۔ ماشاءاللہ جی، حال ہے جناب۔ گندنا نا ساگ تے مسر نی دال۔ اک سر پلیٹ ہے جی۔ ہاں، تکو جی، ماشاءاللہ جی، انہاں اپنا اک کاروبار بنایا، ماشاءاللہ جی، کافی اچھا کم کری رہے۔ باقی تکی سکنے کہ بوٹیاں نی ٹھنڈی چھاں، ماشاءاللہ جی۔ اور اک کسگومے نی جگہ بھی، مطلب کہ اچھا، باقی جگہ نا کسگوما، انہاں نی دکان ہے جی۔ اور ٹھیک ہو گیا۔ ہے تکو جی، حالا پیرے بنان لگے تے روٹی لان لگے جی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اچھا جی، اس کاروبار سوہنا جی، ہاں جی۔ دوئے رلی ملی میاں بیوی کرنے جی کم، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ روٹی 5 روپیے جے آٹا انہاں نا ہووے تے نہیں تے 13 روپیے دینے۔ ٹھیک ہو گیا جی۔ اے تندور چھامے لاؤ جی، کیا وجہ؟ اچھا، اچھا۔ بالکل یہ گل ہے۔ گھر کیہڑے نے؟ گھر اتھے پر نال۔ او مڑا مڑا کھلا درزیاں نا ہی کم کرنا رہیا، کپڑے سینا رہیا۔ جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی کسگومے اتھے، باقی اتھے روٹی شوٹی لانے پے چاچا ہور، باقی آنے کہ ساڑی ویڈیو تکنے رہنے، ساڑے فین نکلے۔ چاچا کہہ آنے؟ روٹی 400 روٹی۔ اچھا، چاچا کہہ آنے ساڑی ویڈیو تکنے رہنے ہو؟ ساڑی ویڈیو تکنے رہنے ہو؟ میں ساڑی ویڈیو تکنے رہنے ہو؟ یا تکنے رہنے ہو۔ ہاں، واہ جی، کیا بات ہے جی، تکو جی ساڑے اتھے فین بھی ہیں ماشاءاللہ کسگومے اندر، باقی نے روٹی لائی جی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ باقی نا دیسی ساگ ہی ہے، گندلاں نا نال مسر نی دال ہے، تے نال روٹی دیسی گھر آلی، ماشاءاللہ، کیا بات ہے۔ اتھے اپنا کاروبار کرنے، ماشاءاللہ جی۔ میں تکیا تے میں چلو شیئر کری نا، باقی سارے فین نکلی آئے۔ باقی نا ہے جی روٹی شوٹی کھائی جو میں نہیں، اساں اگے سفر کرنا۔ ماشاءاللہ کافی علاقہ انہاں پسند ہے، کافی اچھے بندے اتھے نے ماشاءاللہ۔ اور میں نا کہ مہمان نوازی گل کرنے۔ باقی روٹی آنے اک اک نہیں جو نال چیک کرو ساگ۔ اے تکو جی آنے جی، روٹی کھاؤ جی نال ہی ساگ، دیسی ساگ۔ بس ٹھیک ہے۔ واہ جی، کیا بات ہے جی۔ ہے تکو جی، گندنا نا ساگ تے نال ہی روٹی۔ زبردست، میرا فرمائش کیتی کھاساں۔ ہاں جی ناظرین، باقی کھانے دی ساگ اتھے کسگومے نا گندنا نا ساگ۔ اے کسگومے نا ساگ ہے جی۔ اے گندنا نا ساگ ہے۔ بسم اللہ۔ اے میں آنا جی، آنے 100 روپیہ پلیٹ ہے، 100 روپیہ۔ تے دال کیڑا لائی نہیں، چاہے دوئی مسراں نی۔ تے مسراں اے 100 روپیہ تے اگے ساڑے بڑے بڑے کھانے ہونے سے دال، آنے دن انیاں کرنی ہے۔ ہن اے کولی ہے، اے ساریاں توں مہنگی ہے۔ او یار اے باقی کھانے دی ساگ۔ اے جوانی جوانی میں دعا لانا ہونا سا۔ تے کرنے آنے تے او کسے کرنے ہو، اے انیاں کرنی۔ تے اج مطلب ہن پچھو دکانداراں کولوں، ہن انے کی بندے اکھاں کھولی ہونی۔ 300 روپے کلو۔ ہن اکھاں کھولی ہونی ہے۔ ہاں، باقی اے ساگ ہے جی، جنگلاں نا ماشاءاللہ اپنا ہی سواد ہے۔ تے اپنا سواد ہے۔ اے پلیز مانے ساڑے اتھے دے لوکاں نے ہوندے نے۔ غریبی سی۔ راتی لبنا، سویرے لبنا کوئی سی، لسیاں تے بیرے ٹوڑے کھانے ہوساں۔ تے تڑکا ساگا تڑکا کون سا لانے؟ تے مرچاں پئیاں، لون، تے اسے طرح اساں لوک کھائی گئے۔ اللہ جی معافی دیا۔ ہے تکو جی ماشاءاللہ جی بوٹے وغیرہ لگے، ٹھنڈی چھاں ہے، باقی تے کس نے کہ گھنی چھاں ہے نا، باقی نہ کرسیاں اتھے لائیاں، کھٹاں بلکہ آئی سکنے۔ نال جی چاچا دراٹی تیز لانے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہو چاچا کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ چاچا دراٹی تیز کرنے ہو؟ جا۔ او واہ جی کیا بات ہے جی۔ ہن کیا شروع ہونا کم بیرے نا؟ ٹھیک ہو گیا جی۔ اے چاچا ساگ سامنے آیا، حالا سامنے آیا ساگ؟ حالا بیا نہیں۔ او واہ جی، حالا نا ساگ، ساگ بنایا جی۔ ساگ کھادا، حالا نا ساگ بنایا، ماشاءاللہ کافی اچھا ٹیسٹ آیا۔ ہاں، مسالے وغیرہ بالکل لائٹ جے پے، میں نا کہ اپنا ہی سواد ہے، دیسی ماحول ہے، دیسی ساگ ہے، دیسی روٹی ہے۔ باقی جلنے آں اگے بمبر، باقی تساں ویڈیو کی انجوائے کرو۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی تساں تکیا سی کسگومے نا بازار، نال ہی گراں، اتھاں نے دیسی کھانے، اور کافی خوشی ہوئی ہے کہ ساڑی حالا نال چاچا اور میاں بیوی دوئے کٹھے کم کرنے۔ ایک گراں نے اندر، ایک دیہات نے اندر ماشاءاللہ کافی اچھا کم کرے، روٹیاں شوٹیاں لانے، اور میں نا کہ کمال نی زندگی ہے۔ باقی تساں کی دسیا سی کسگومے نا بازار، نال ہی اتھا کس تساں دسیا مشہور ریٹ، اور امید کرنا کہ اج نی ویڈیو بہت پسند آئی سی۔ ویڈیو پسند آئی تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن ضرور دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبنی پے۔ اج تساں کی بائی روڈ بھی دسیا سی کسگومے نا، مطلب کہ جسلے سفر اساں کرتا سی۔ دسنے نا مطلب ہے نا کہ نہ تساں تکو خوبصورتی بھی، خوبصورت جیہڑے راستے مناظر اچھنے، نال روڈ نا بائی ویو تکو، اس تو بعد تساں پتہ کہ جس بندے اپنا بچپن گزاریا ہوئے، او پھر جیہڑا اپنا او تکی تے میں نا کہ گراں یا اپنا بچپن یاد آئی جانا، تازہ آئی جانا اک۔ باقی جیہڑا تساں کی بھمبر بازار دساں، شہر دساں، اتھے نے کھانے، اتھے نے بندے، اتھے نی گڈیاں، ڈفرنٹ ڈفرنٹ تساں کی پلیس وغیرہ دساں۔ باقی جیہڑا نویں ویڈیو بناساں بھمبر بازار نی، شہر نی، تے اتھے نے کھانے ایکسپلور کرساں۔ تے باقی اس ویلے دیو اجازت، اپنی دعاواں یاد رکھے تے اپنا خیال رکھے۔ الحمدللہ باقی جیہڑا ساڑا سفر سی کافی اچھا رہیا۔ ہن جیہڑا اساں بھمبر روڈ پر موجود ہاں، اور باقی یہ روڈ گل کیتی جائے کافی اچھی روڈ ہے۔ باقی میٹھی میٹھی دھپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ باقی اس ویلے دیو اجازت، اپنی دعاواں یاد رکھے تے اپنا خیال رکھے۔ اک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔